سلام دوستای عزیز، خوبین، جورین، بخیرین؟ جامون جوره. ما در زردالو می‌چینیم. شما فقط می‌تونید ویدیوی سیل کنید ببینید چه رقم خوشمزه یه یا نیه. خوب شد، خیلی خوب شد. خب، زردالو را بلدست که می‌چینی؟ زردالو را بخشم دوستا می‌چینم، باید در کابل دهینی. چطوره امسال زردالو، چطوره؟ نه، زردالو امسال خوبه. زردالو خوب بار داره. افسوس که خشکاویه، آو نیه چندان. اگر نه خیلی خوب زردالو امسال. دیگه کدام گفتنی داشته شاه سیف‌الله؟ نه دیگه، امیدوارم که همه شم جور باشین. خب، خدا حافظ شیم دیگه. خدا حافظ. گیرویه. گیرویه، گیرویه. دوستا، دیگه اینه جاوید زردالو رو چینده، آماده روان کردن دیگه. تعمیر رفتویه. تعمیر موره. ها، از اینجی موبری در بازار، نه؟ از اینجی موبری در خانه شما، از خانه شما موبری در بازار، از بازار در منه موتر میشینی، رهینی، حوالنی. آره دیگه. حوالن در کجا؟ حوالنی در خود کابل. خب، اونجا باز دوستا آزوخت می‌گیره دیگه از اونجی. آره، نوش جان کنه. نوش. خوب خور کرده، ها؟ چطور؟ نمیشه. بر موتر بای ریج. سلام علیکم دوستای عزیز، جور بخیر، سر حال خیرت، در هر گوشه و کنار از دنیا هسته مو رو بیننده این صاحب. اینه شاهد باشین که مو شفتالو تا نی وقت هم رسیده بخیر، تازه دیگه. همیته کم کمکی آلی همیته شما خود بگیرین که ما هم رسیده رسیده‌ش برم بیرون تا شما متوجه شین که چی فصل ده وطن، چی عشقی ده وطن. یک دقیقه دوستان عزیز، شما ده قد گیل فعلا گور افتم، اینجا او سیلم ده، بی نهایت وضعیت خرابه. خدا بگیرین، این شفتالوم بخیر پوره میشه دیگه. هم کم کمک دیگه اینه بخیر تارم دیگه. جایشم خالیه دوستا، جایشم زیاد خالیه. گر در تصویر نیستم، شاید صدایم بایه. با آنم توکل به خدا، توکل به خدا. یک قسمتش. والا همین خوب شفتالو بده. والا. گوشه بده. شفتالو خو هسته، مقصد ما هم دوستای عزیز بنزن دیگه کلوش ملوش کارش خرابه. خو بختیاری صاحب میگه بلدی از ما هم کوکول کوکول تا کلای تو غلطی نکنی. یعنی دیگه ما هم تا حدی توان کوشش نم که شفتالوی خوب رایی کنم بخش دوستا، تا دوستان بگه که والا این مردم این جگو مارکت طبیعی دره. مو خو دیگه مارکت ندیسه. مارکت های، آخ، آخ، آخ. مارکت از ما یعنی اینجا سای دوستا، چیزی که شما نوش کنین دیگه. از کدام رنگ شیم دکاش شفتالو یکی ماشاءالله. باشت ما بیرم. خدا کنه ده گیل بند نمنم دوستا، شما هم دورین، دسترسی نداره. این شفتالوی وطن است. همون کتش بور کن چی؟ این شفتالو والا نامیه، مقصد خسته نداره دوستای عزیز. یک کم که زوم کنین خسته نداره ها، خسته نداره، مقصد همیته بی خسته یه. مزهش دیگه در مو معلوم، شما زی نخوردین. حالا این میره آته سیف ببر خالی کن. بیا بیار بیار بیار. آته سیف الله. حالا قدان قدان چی؟ آفرین. او پوش ده بسه. آته سیف الله. بتل که چند نه؟ یک برو نزونجی، یک دنه بلدس خود خو، یک دنه بلدس ما، یک دنه بلده جاید هم کتش بیر. چیا؟ اونجی. اون ما بیر، اون دیگه دیس گرنگ اونو عشاق میدم. خو. دو دنه همه تر خوب خوب شی، سه دنه. صحیح. خو، آته سیف الله بس نیه؟ یک چند دنه تا کنم خیر. خو. آره، بدل می‌کنم. خو. بس، لای بس دیگه. دیگه بس. جولایش رو مبره لالیم از لالیم. خیر دانزو. دانزو کلوت بچی. از طرف از من سیف، آته سیف جان. مزه‌ش سیف بیکش. بوش هم بگر بلده جاوید. اینش بلده جاوید بگیر. زنده و آباد باشین. شفتال دیگه نورده سیف؟ نه. قدر آورده بستش تاش پر تک. آته سیف‌الدین تو برو اینا شفتال بیر بچه شک بیر. اوت. اور بستش تو ده تاش پر تک دی. دست درد نکنه. لطف کردی. دوستان عزیز، شفتال را بلده از این میلی که خوب خنک نگانه ایره، چون شفتال خود یک تاب خنک داره که در منزل دمو جای برسه خیلی هموت با آب و تاب. آته سیف‌الدین تو بیگر که من همی سیلاها را بکشم ده جان زی لبه چپ. کجا شدی سر مرزی، کجا شدی؟ اینجا. اینی ترکو خو. دوستا، 1000 کیس به روزی ما، 100 کیس به بلد روزی نداره. مردم مسلمان را خدا که روز پیدا کرد، گفت از ما چی می‌خوایی؟ گفته فقط نفس بدی، دم بدی، روزیم بلی خودی. چیزی که مسلمان در روی کره زمین گشنه و در بدر. با خدا حال روز خوش تیر نه. با کلو تو کارا نکده خو. حال مو ده غم منده. دیگه مردم خوب بوده که نه، مار پیدا نی، روزی نانیم بلی از تویه. اونو نفرا سرش خلاص. مسلمان ها در بدر تباهی، بیگرده دیگه. اورم که پیدا هم نمی‌تونم، اون پیدا نمی‌تونم. چطور شد؟ نه، یعنی واز نه، باز از اینجا بور نه غلطا. شفتالو بوی دره نه؟ باز موتروانا که هست. ایش بویش قویه؟ بسیار بسیار قویه. باز برو به امید خدا. اینا لول بیدی. یه دقیقه سیش نش خو. کردی جور کده، ها؟ سه. امر خدمت نیه دوستا. فعلا مو از خدمت رخصت میشی، دنبال اگو کار کاسبی، اگو غریبی دیگه بوری. بخیر باشه دیگه. خداحافظ. با امان الله، روز خوش.